سمجهو ٿا ته جيڪڏهن حافظ صاحب نه هجي ها ڪٿان اها دولت نصيب ٿئي ها. تنهن جي ڪري اوهان پنهنجي ٻچڙن کي قرآن پاڪ پڙهايو ۽ ان سان گڏوگڏ حافظ صاحب جو قدر ڪيو ان سان تعاون ڪيو. منهنجا مسلمان ڀاء عزيز دوست اها يقينن الله تعالي جي طرفان وڏي مهرباني آ، وڏي غنيمت آ، وڏي رحمت آ ۽ ڪوشش ڪيون اسان سڀ. اسان ۾ وڏي عمر جا ماڻهو آهن موجود آهن جيڪي قرآن پاڪ پڙهيل ناهن اوهان به ٽائيم ڪڍو زوري حافظ صاحب کان ٽيم وٺو ۽ قرآن ڪريم ان وٽ جيڪڏهن پڙهيل آهيو ته به دوباره پڙهندا ڇو ته قرآن ڪريم کي صحيح پڙهجي. سمجهو ٿا ته جيڪڏهن اسان کان غلطيون آهن ته حافظ صاحب اوهان جي ڳوٺن ۾ پڙهائيندڙ آ ان کان ٽيم وٺو ۽ ان وٽ قرآن ڪريم صحيح پڙهو پنهنجي ٻچن کي پڙهايو اها الله تعالي جي طرفان وڏي مهرباني آ ان کي مهرباني سمجهي ڪري ان مان فائدو به وٺو ان جو قدر ڪيو الله تعالي توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. الله تعالي توهان اسان سڀني جي ٻچڙن کي قرآن ڪريم جي نعمت سان مالا مال فرمائي ۽ سڀني جي اولاد کي الله تعالي صالح بنائي. مسلمان ڀاء هي زندگي مختصر آهي خبر ناهي الائي ڇا آهي حياتي خبر ناهي اچانڪ موت ٿي ٿا وڃن. تنهن جي ڪري اهو نه سمجهندا ڪيو ته هاڻي. ڏاڙهي رکنداسون، وقت کان پوء وري نمازون پڙهنداسون، هاڻي قرآن پڙهنداسون، اهو هاڻي هاڻي ڪندؤ زندگي پوري ٿي ويندي. هيتري ساري عمر ٿي آ هاڻي هاڻي ڪندي اڃا به اڃا هاڻي. تنهن جي ڪري ڪوشش ڪيو نماز پڙهو، نماز الله جو فرض آ. الله اڪبر ڪبيرا نماز الله تعالي جو فرض آهي عظيم فرض آهي ۽ نماز جي لاء حضور صلي الله تعالي عليه وسلم بار بار تاڪيد فرمايو آهي ۽ قرآن ڪريم ۾ بار بار حڪم آيل آهي نماز پڙهو. حضور فرمايو نماز سان مان محمد جون اکيون ٺرنديون. نماز پڙهندين ته تنهنجو نبي تنهنجي مٿان راضي ٿيندو، جڏهن نبي راضي ٿيو ته الله راضي ٿيندو. نماز پڙهه، بي نمازي نه ٿي، هڪ هڪ نماز جو توکي حساب ڏيڻو آ. مسلمان ڀاء ڪڏهن بستر رات جو جڏهن سمهين نه. قبر کي ياد ڪندو ڪر ۽ اها سوچ ضرور ڪندو ڪر مون کان جو پڇا ٿئي هڪ نماز جي متعلق ته تون ڇا جواب ڏيندين؟ الله تعالي توکي هي نعمت ڏني، دولت ڏني، صحت ڏني، ٻچڙا ڏنئي، ڪهڙي الله جي نعمت تنهنجي مٿان ناهي؟ پوء به تون الله جي نعمتن جي قدر ۾ پنج وقت نماز. جيڪڏهن نه پڙهي ڪيڏو بي قدر چئبين. رات جو جڏهن بستري تي سمهي پنهنجي ڏينهن جي عملن کي ڏسندو ڪر ته مون پوري ڏينهن ۾ ڪهڙا عمل ڪيا آهن الله جي رضا جي لاء، پنهنجي ذات جي لاء مون ڪهڙا عمل ڪيا آهن الله جي رضا جي لاء مون ڪهڙا عمل ڪيا آهن. هڪ هڪ نماز، هڪ هڪ نماز نه پر زندگيء جي هڪ هڪ لمحي جو حساب ڏيڻو آهي. هڪ هڪ لمحي جو حساب ڏيڻو آ ته اهو لمحو اها گهڙي تو غفلت ۾ گذاري يا الله جي ياد ۾ گذاري. امام سيوطي رحمة الله عليه هڪڙي روايت آندي آ، اها روايت ٻڌائي آئون پنهنجي جاء وٺندس. امام سيوطي رحمة الله عليه فرمائي ٿو، حديث شريف مان روايت آندي اٿس ته قيامت جي ڏينهن الله تعالي فيصلو فرمائي ڇڏيندو، جنتي جنت ۾ ويندا، جهنمي جهنم ۾ ويندا. ڳچ مدت کان پوء الله تعالي کان جبريل امين اجازت وٺندو ته مولا مون کي اجازت ڏي ته آئون جهنم گهمي اچان، جهنم جو سير ڪري اچان. الله تعالي اجازت عطا فرمائيندو، جبريل امين جهنم گهمڻ ايندو. جيڏي مهل جهنم ۾ ايندو هڪڙي شخص سان ان جي ملاقات ٿيندي. هڪڙو شخص جيڪو جهنم جي باهه ۾ سڙڻ جي ڪري ان جي جسم جي جيڪا چمڙي آهي ان جي ڪيفيت عجيب و غريب هوندي. الله اڪبر ڪبيرا. الله شل پناهه ۾ رکي. هن هن باهه ۾ جيڪو سڙي ان سان ڇا حشر ٿيندو آهي ۽ جهنم جي باهه هن باهه کان الائي ڪيترا ڀيرا مٿي آهي. ان ۾ انسان سڙي، ڇا ان جي ڪيفيت هوندي؟ جبريل امين کي جيڏي مهل ڏسندو ته ان جا هٿ چمندو، ان جا پير چمندو. اهو شخص جبريل امين کي عرض ڪندو، الله جا مقرب ملائڪ! مهرباني ڪر، منهنجي ڪا سفارش ڪر، مان عذاب ۾ سڙي رهيو آهيان ۽ منهنجي جان ڇڏاء. جبريل امين ان کان پڇا ڪندو، ڪر خبر، اي الله جا ٻانها تون امتي ڪنهن جو آهين؟ تڏهن اهو چوندو، هاء افسوس، مون کان ته منهنجي نبيء جو نالو ئي وسري ويو. توکان تنهنجي نبيء جو نالو وسري ويو آهي. جبريل امين پڇا ڪندو، ڀلا ڏي خبر، دنيا ۾ عبادت ڪيئن ڪندو هئين، ڪهڙي نموني جي؟ اهو شخص عرض ڪندو، ها، اها مون کي يادگيري آهي. سال ۾ 30 روزا رکندو هوس ۽ ڏينهن ۾ پنج وقت نماز پڙهندو هوس، اها مون کي يادگيري آهي. جبريل امين چوندس ته پوء ته اي الله جا ٻانها! تون ته نبين جي سردار آخر الزمان نبي محمد ڪريم جو امتي آهين. چوندو، هائو! بلڪل صحيح آ مون کي يادگيري اچي وئي مان الله جي رسول محمد ڪريم جو امتي آهيان. جبريل امين چوندس ته منهنجو ڪم آهي الله جي رسول وٽ تنهنجو پيغام پهچائڻ وڌيڪ تون ڄاڻ تنهنجو نبي ڄاڻي ان جو رب ڄاڻي. جبريل امين ان شخص جو احوال پيغام الله جي رسول کي پهچائيندو. حضور صلي الله عليه وسلم کي پهچائيندو. حضور صلي الله عليه وسلم حڪم فرمائيندا ان کي مون وٽ وٺي اچو. ان شخص کي حضور جي بارگاهه ۾ حاضر ڪيو ويندو. منهنجا عزيز دوست گنهگار! جهنم ۾ سڙڻ وارو امتي جڏهن حضور جي اڳيان پيش ٿئي، ڪهڙو نه شرمسار هوندو. حضور ڏوراپو ڏيندو ضرور، امتي هي ڪهڙا حال ڪيا اٿئي؟ حضور پڇا ڪندس، ڪر خبر ڇو جهنم ۾ سڙي رهيو آهين، ڪهڙي عمل جي ڪري؟ اهو شخص عرض ڪندو، يا رسول الله! مون زندگيء ۾ روزا به رکيا، نمازون به پڙهيون، پر هڪڙي نماز ظهر جي مون هڪڙي وقت ڏينهن ڄاڻي واڻي مون اها هڪڙي نماز نه پڙهي، جنهن جي ڪري 50,000 سال ٿيا آهن جهنم جي باهه ۾ سڙي رهيو آهيان. مسلمان هاڻي تون فيصلو ڪر. هڪڙي نماز جي ڇڏڻ جي ڪري ڄاڻي واڻي ڇڏڻ جي ڪري جهنم جي عذاب ۾ سڙي رهيو هو 50,000 سال ۽ جيڪو پنج وقت سڄي زندگي نماز نه پڙهي ان جو ڇا ٿيندو؟ قيامت جي ڏينهن سڀ کان پهرين پهرين عمل جنهن عمل جي پڇا ٿيندي اها نماز آهي تنهن جي ڪري الله جو فرض آهي نماز پڙهو نماز نه پڙهڻ جي ڪري ته رب ناراض آهي نماز اسان مان ختم ادب ختم حيا ختم ڪيئن اسان سڌرون ڪيئن اسان جو معاشرو سڌري ڪيئن برڪتون نازل ٿين. منهنجا عزيز دوست ڪوشش ڪيو نماز الله جو فرض آهي اڄ عهد ڪيو پنهنجي رب سان واعدو ڪيو ته نماز ضرور پڙهنداسون انشاء الله العزيز الله تعالي عمل جي توفيق عطا فرمائي الله تعالي اسان سڀني جي ٻچن کي قرآن ڪريم جي دولت نصيب فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين. پاڪ لاکون سلام جي سوهاني گهڙي چمڪا ڪئي واتا چان جي سوهاني گهڙي چمڪا ڪئي واتا چان اس دل افروز ساعت لاکون سلام مصطفيٰ جان رحمت لاکون سلام عاشقو تھام لو دامن مصطفيٰ عاشقو تھام لو دامن۔ मुस्तफ़ा और पढ़ो रब की रहमत लाखों सलाम मुस्तफ़ा जाने रहमत लाखों सलाम। असल कुरान है चेहरे मुस्तफ़ा, असल कुरान है चेहरे मुस्तफ़ा। आशिक़।